ڪڏهن اڃان اڃان. توکي سدا ساريان توکي ڪين وساريان بک سدا ساريان توکي ڪين وساريان ملڻ لا من ٺار چئي ملڻ من ٺار چئي مري وڃان وڃان مهندرا ملوت ميرندو ڪڏهن اڃان اڃان مهندرا ملوت ميرندو ڪڏهن اڃان اڃان. واهي اسان هتي ساري رکي آ. ادا اها ماري ته اسان وري هيء. بابا هاڻ شينهن ٻڌجي ويا. ٻڪريون شينهن کي قابو ڪري ڇڏيو. ادا هاڻ شينهن کي ڪيڏانهن جاء ڪانهي اها ٻڪرين شينهن کي بند ڪري ڇڏيو آ. راند کٽجي وئي ٻڪريون ماري ويون شينهن صفا خطا ٿي ڪري پيا بس. دوستو اڄ توهان کي سنڌ جي ٻهراڙيء جي راند شينهن ٻڪري جنهن کي بگهڙ ٻڪري به چوندا آهن اها راند توهان کي ڏيکارينداسين سکنداسين سيکارينداسين ته اها راند آهي ڇا هن جا گهڻا کڻ آهن گهڻا داء آهن هي ڪيئن ٺهي ٿي هن ۾ ساريون ڪي گهڻيون هونديون آهن گهڻا هن ڪيئن ساريون مرنديون آهن اهي سڀ چالون توهان کي ڏيکارينداسين ٻڌائينداسين ۽ سکنداسين به سهي. چاچا خوش چڱا ڀلا متارا جوڙ ٻيا خير. هيء ڪهڙي راند شينهن ٻڪري. سائين شينهن ٻڪري آ. جنهن کي بگهڙ ٻڪري به چوندا آهن. هاڻي هي شينهن آهي شينهن مطلب هي ٻه شينهن آهن. هو ست ٻڪريون آهن. ست ٻڪريون آهن ٻه شينهن آهن ٺيڪ آهي نه شينهن هينئر ڪنهن جا آهن. شينهن توهان جا آهن ٻڪريون يوسف جون آهن. اڇا هاڻي هن راند ۾ هيء جيڪا ٽڪنڊي جيڪا راند هن ۾ گهڻا خانا ٺهن ٿا ٽوٽل؟ ڏهه ٽوٽل خانا ٺهن ٿا ۽ هي ٽوٽل ساريون گهڻيون هونديون؟ جنهن ۾ ست ٻڪريون هونديون آهن، ٻه شينهن هوندا آهن، هڪڙو خانو خالي هلڻ جي لاء هوندو آهي. هڪڙو خالي هوندو آهي، ست ٻڪريون هونديون آهن، ٻه شينهن هوندا آهن. اڇا هاڻي هن کي هي مارڻ جو طريقو ڇا هوندو؟ هي شينهن ڇا هي هن کي هي مٿان هيئن ٽپايو پئي ها هڪ ٻئي کي ٽپائبو، شينهن ٻڪرين کي ماريندا، جيڪڏهن ٻڪريون ڏاڍيون ٿيون تن جا خانا قابو ڪري ڇڏينديون ته پوء شينهن ڪيڏانهن هلي ڪونه اڇا سگهندو. شينهن جيڪو آهي اهو ٻڪريء مٿان جيڪڏهن ٽپي اڳئين خاني ۾ وڃي ٿو ته ٻڪري مري ٻڪري مري ۽ وئي. ٻڪرين جي چال هوندي آهي ته شينهن کي جا رستا بند ڪري. بند ڪرڻ. شينهن ٻڪري جيڪا آهي نه شينهن مٿان ٽپندي نه. نه. اها هن جا رستا گهٽ گيڙ بند ڪندي، بند ڪندي. چال هن جي بند ڪندي بند ۽ ڪندي. شينهن جو چال هوندي ته اهو جيڪو ٻڪريء مٿان ڪراس ڪري ته اها اها ساري ٻڪري مري مري وڃي. وڃي. اڇا هاڻي هيء هلي ڏيکاريو ته ڪيئن پيا رهو سائين. ابا هل. ابا هاڻ شينهن هلي. هاڻي ٻڪري جو وارو آ. هاڻي سائين هي. هي ست ٻڪريون جيڪي آهن هنن شينهن کي هنن ستن ٻڪرين هي خانو خالي ڪري هن کي قابو ڪري ڇڏيو ائين نه؟ ها سائين ها. هي خانو هنن تائين هن خاني تائين هنن شينهن جي رسائي ڪونه ٿي هي قابو ٿي ويا. شينهن جو مقصد آهي ته ٻڪريء تان ٽپي ڪري جيئن هيء هيء جيئن آهي ته هيء شينهن هيئن ٻڪري ماري ڇڏي ائين نه؟ ها ائين مري ويندي. ائين ماري ڇڏي ۽ ٻڪريء جو مقصد هوندو ته هيئن جيڪڏهن هيئن هتي ٻڪري اچي ته هيء شينهن هيئن ماريندو. ها اهو به ماري ويندو. ۽ هيئن آئي ته هيء شينهن هيڏانهن ويندو ائين. ها. هي هاڻ جام ٿي وئي. هاڻ جام ٿي وئي. هي جيڪو خانو آهي هي خالي رهيو ۽ هي هي شينهن جو هي. ٻڪرين جا خانا ڀرجي ويا ست شينهن جا ٻه خانا، هاڻي شينهن بند ٿي ويا، ٻڪريون راند کٽي ويون. معنيٰ هي شينهن جام ٿي ويا، هنن هاڻي ٻڪرين هي شينهن خانو الڳ ڪري ڇڏيو. شينهن کي هاڻي هلڻ جي ڪا جڳهه ڪانهي، ٻڪرين بند ڪري ڇڏيو. شينهن توهان جا هيا، معنيٰ توهان هاڻ راند هارائي ويا، يوسف کٽي ويو. اڇا واه واه. هاڻ هي قابو ٿي ويو. هاڻ سائين شينهن شينهن قابو ٿي قابو ويا، ٿي شينهن قابو ٿي ويا ويا. ۽ هنن ٻڪرين هن هي خانو خالي ڪري خالي ڪري پري ڪري ڇڏيو پري شينهن ڪري کان ڇڏيو. شينهن جي هن هن تائين رسائي ناهي. رسائي ڪانهي هاڻ ڇا ته ٻه ساريون گڏ بيٺيون آهن انهن تان شينهن ٽپي نٿو هي سگهي. شينهن هتي نٿو اچي نٿو سگهي اچي هي سگهي. شينهن هتي اچي سگهي ٿو هتي هيء ساري ويٺي. ساري ويٺي آهي اڪيلي هجي ته پوء هي ٽپي سگهي ٿو ٺيڪ هاڻ ڊبل ويٺيون آهن ته پوء هي نٿو شينهن ٽپي نٿو سگهي هاڻ شينهن قابو ٿي ويو آهي ٻڪرين ڦاسائي ڇڏيو ٻڪرين ڦاسائي ڇڏيو ڦاسائي ٺيڪ ڇڏيو آهي. دوستو اها آهي شينهن ٻڪري راند. ۽ هيء راند ختم ٿي چڪي آهي، هي رانديون هاڻ ٻهراڙيء ۾ رهيون ناهن، هاڻ موبائل اچي ويا آهن، هاڻ ڪرڪيٽ ٿي ويون آهن، هاڻ ٽي ويون اچي ويون آهن، هاڻ ٽرينڊ چينج ٿي ويا آهن، ٻهراڙيء جون راندين جا به ٽرينڊ چينج ٿي ويا آهن. هيء راند هيء اسان جي لوڪ ڏاهپ آهي، سنڌ جي ثقافت آهي، ٻهراڙيء جي هيء راند آهي، سوچيوسين ته اها راند توهان کي ڏيکاريون، اها توهان کي سمجهايون ۽ پاڻ به سمجهون ته اها شينهن ٻڪري ڪيئن هوندي هن جا جون ڪهڙيون چالون هونديون آهن، ان جا گهڻا کڻ هوندا آهن يا خانا هوندا آهن، ان جون ساريون گهڻيون هونديون آهن، ان جا ان جون ٻڪريون گهڻيون هونديون آهن، ان جا شينهن گهڻا هوندا آهن ۽ ان جو اهو جيڪڏهن خانو هڪڙو خالي ڇو رکيو ويندو آهي. دوستو اميد ته توهان هن راند مان سکيا هوندا، سمجها هوندا، پنهنجي ذهنن ۾ هن کي راند کي ڪيپچر ڪيو هوندو، ياد ڪيو هوندو ۽ چاچا توهان جي وڏي مهرباني جو اسان کي ٽائيم ڏنو ۽ هيء راند اسان کي سيکاري ۽ اسان جي اڳئين نسل جي لاء اها راند توهان ان جي لاء ڊاڪيومينٽ ٿي وئي. دوستو توهان جي وڏي مهرباني. مهرباني.